هامان مردخای دسٚ جا براغ به. او روز وختی هامان شادی و خوشحالی امرأ استرٚ مهمانی جا بیرون بمو، کاخٚ پادشاهی دروازه جلو مردخایم بیده کی هامانٚ ورجه نه ویریزه و نه جٚه ترس اونٚ جان پرکه. بزین هامانٚ خون به جوش بمو، ولی خوره بدأشته. بوشو به خانه و خو رفیقأن و خو زنأکَ کی اونٚ نام زرش بو، دوخوأده. هامان اوشأنٚ ره در موردٚ خو شکوه و مال و منال و خو پسرأنٚ زیادی کی دأشتی گب بزه. بزین تعریف بوکوده کی چوطویی پادشاه اونَ نامدار بوکوده و بقیه‌یٚ خو امیرأن و سردارأنٚ جا بجرتر ببرده بو. و بوگفته حتی شهبانو استر ونأشته پادشاه امرأ کسی غیرٚ من او مهمانی‌یَ کی به پا بوکوده بو بشه. فردایم دوواره مرَ پادشاه امرأ خو مهمانی دعوت بوکوده. ولی تا وختی ا یهودی مردأی مردخایَ کی پادشاه دروازه جلو نیشینه دینمه، همه‌یٚ او شکوه و جلال می ورجه هیچی نیییدی. هامانٚ زنأی و تومامٚ اونٚ رفیقأن بوگفتی: دستور بدن ایتأ چوبٚ دار کی اونٚ بلندی 23 متر ایسه چأکونید و خروس‌خوأنأن پادشاه جا بخوأ کی مردخایَ دارٚ جا آویزأن کونید. بزین خوش‌خوشأن پادشاه امرأ مهمانی بوشو. ا گب هامانَ خوش بمو و دستور بده تا ایتأ دار چأکونید.